مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفعل عليه صحفات تنقص مسلتاتن قال محتتاتن حيزا بذكريات كبراب النتر على تقرب مدبيا سلام كما يتوعلو كبرات تخطاتلت مستيات بيتنا تمال سنبت بعلة بعل فاسيكا نايتي بعلة عسران حمشتن مقابيت كلت شحن عسران حمشتن كاب زمهار اللو زنبرا بيت تمهرتي دحري مساح هاندبت أفيو جرمن كدلت أنحى باولوس تبهله ودشدشت عامت قلعة ريسا كخون كم زخيل أزيو لعل قمت استقبرلو هيوتو زحالفة قلعة كم استرخبه يحبر الله بوليس جرمن اتريسا ناي باولوس كم زخونه ميت كام ميت كوا انت زي رقاقصو بأزيو لعل زخونه تخقلوغن اتسترخب ريسا ناي باولوس كم زخونه مجلس هيبام مس اوتيزم زنبر باولوس بابراتن ماين كم زفتو هاندبتاوي زخصتو نقراتون يحقسوو كم زنبر يفلت نزقل عان مدلاي نسامنتات استات 600 زخونو تحقاقزتي اب مدلايو توافيرم نيرم حيلتات مكلخال جرمنون بخلت فوليات والتهدروان نفرتي نباولوس ام مدلاي اب سمايات جرمن زنبيان نيران بزي كازي بوليس كباب 13 شح ديجيتالاوي اسأل باولوس اب معرفو نفرتن كالوت هزبي بتعقي زئكبلهم بوتاتاتن زرقيح نيرو باولوس كن بقليلو كركباي كالن تمالي ساعة 6 دحرقات رقن حانتي نيشتي جالبا حيزو اب حدا لان استبهل ربا اب بي 456 تباهيلو زصواع اب تحتي حدا دلدل كنقاسقاسن كلو ناي قلعه ريسا دحر مركابو تقلاطيفو نزملكتو اكل حبيرو ابت بوتا استرخبو هابتي هصص رديت جن ناي تقلعه حلفته هيوت كرغاغص امبر بهيوتو كدحنوس ايكالون اتريسا بؤو ناي باولوسي تباهيلو مرغغاص سلازي كال نمرمرا ناب زغبو بوتا استلاك خوينو اتريسا مستمرمره بوليس وقعو مقلصي كوت مخانو تثبيت يقبرلو اذا خمزي لنكولو ناي زوبا هيسن ام حداري بوريس راين زينا موت ناي باولوس ازيو احزيننلو نسدرا بيتو صنعاتي من كبل اب اكس صحيفو باولوس نبرلا زنبره فايلبورغ تبهلت كتما ابز اوان صط يلالا حزب ዛ ከተማን ከባቢኡን ንሳምንታት ንጳውሎስ ንምርካብ ልዑል ምትሕብባር ክገብር ጸኒሑ ናይ ወላዲቱ ድምፂ ተቀሪጹ ኸኣ ብመግሉሕ ድምፂ ይፍኖ ነይሩ ወላዲት ጳውሎስ ኣብቲ ዝተቀርጸ ድምፂ ጳውሎስ ንዓተ መለስ ካብ ዝተሓባእካዮ ውፃእ ዝብል ድምፂ ሂባ ነይራ ዝተነፍሑ ፓላንችናታት እውን ንጳውሎስ ንምስሓብ ተዘርጊሖም ነይሮም ፖሊስ ኣብ ዝመጽእ እዋን ጳውሎስ ብኸመይ ናብ ትሩባ ኣትዩ ከጻርዮ ምዃኑ ይሕብር ኣሎ ኣብ ከባቢ ዞባ ሄሰን ኣብ ወርሒ መጋቢትን ሚያዝያን ኣዝዩ ዓብ ዝኾነ ሸቕሎት ሰፊኑ ዝነበረ ኮይኑ ኣብዚ እዋን ግን እቲ ዝጸንሐ ኣብ ጳውሎስ ተተኮረ ፍርሒ ኣብ መቕንጣጡ እዩ ዝሓለፈ ዓመት ልክዕ ከምዚ እዋን ሓደ ወዲ 6 ዓመት ምስ ኦቲዝም ዝነብር ቆልዓ ድሕሪ ምጥፍኡ ብተመሳሳሊ ንዕኡ ንምርካብ ብጀርመን ደረጃ ዓብ ወፍርን ቃልስን ተኻይዱ ነይሩ ኮይኑ ግን እቲ ቆልዓ ኣብ መወዳእታ ብህይወት ክጸንሕ ኣይከኣለን موت باولوس بوقعي اب زي تحبرلو خنتات اما حداري زوبا هيسن بزعبا موتو اب اكس مصحفو اتتباهيلو زلو تخولو دارغا رقص كخون كم زخل غازيت ابيل صحيفه اب جرمن عمتاوي بعسرتات اشحات زقصورو قلعن منسياتن طفيኦም زبل حبريتا نا بوليس كم زمصي نجر أبز حلف عامات 2024 أب جرمن تحت 14 عامات زعدميهم قلعو 16,500 زخونو تأفيهم زبل حبريتا ناب بوليس متسيو كاب 14 كسب 17 عدم خاء كبابي 8,800 تأفيهم تباهيلهم نيرم كابزيهم جن اتهم 7,800 اندقنا استرخبيهم أبز اوانزي فتيمهم كركبو زي كالو قصري اب كلي تحتي 14 عامت زلو قلعو 230 بصيحلو اب كلي 14 كسب 17 ناي زلو خا ات قطري 3,458 يبصح بز مسرت 97 كاب 100 كابتوم زطفو قلعو داغم يركبيهم ناي باولوس فليز غبرو بمخنيات اوتيزم اب قدمي زلو حدغا كغمتو سلازي كالي بزي خا اتناي مدلاين ناي مدنغاصن منفس ازيو لعل زنبره
እንታይ መጾም ከም መዛዝኑ ዘይቅሉ ቆልዑን ህፃውንትን ዘሊሎም ናብ ማይ ከኣትዉ ወይ እውን ካብ ነዊሕ ህንፃ ንታሕቲ ክጸድፉን ከለዉ ኣይፈርሑን ሞት ከም ዘለውን ኣየስተውዕሉን ካብ ዝስወር ሓደ ወርሒ ንኽመልእ 5 መዓልታት ጥራሕ ተሪፎ ዝነበረ ጳውሎስ ኣብ መዓልቲ ፋሲካ ብዛዕባኡ ሕማቕ ዜና ይጋዋሕ ኣሎ ሕጂ ተሪፉ ዘሎ እቲ ፖሊስ ብልዑል ተኽእሎ ናይ ጳውሎስ እዩ ዝበሎ ኣብ ሩባት ጸንሐ ሬሳ ተመርሚሩ ሞት ጳውሎስ ብወግዒ ምርግጋጽ እዩ ናይቲ ካብ ስድራ ቤቱን መቕረቡን ኣብ ጀርመንን ካብ ጀርመን ወፃእን ኣሸቓሊ ኮይኑ ዝጸንሐ ጉዳይ ጳውሎስ እውን ብኸምዚ ዝኣመሰለ ሕማቕ ተረኽቦ መዕለቢ ክረክብ እዩ ናብ ካልእ ዜና ምስ እንሰግር ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና መራሒ ሩስያ ቭላድሚር ፑቲን ብምኽንያት በዓል ፋሲካ በይናዊ ናይ ተኽሲ ደው ምባል ስጉምቲ ከም ዝወሰደ ኣብ ቀዳመ ሰንበት ሓቢሩ ነይሩ ዩክሬን እቲ ብምኽንያት በዓል ትንሳኤ ዝተገብረ ግዝያዊ ምቁራጽ ተኽሲ ድሕሪ ምዝዛሙ ብሓያሎ ሰብ ኣልቦ ነፈርቲ ሩስያ ከም ዝተጠቕዐት ትኸስስ ኣላ ሩስያ በዓላ ዝኣወጀቶን ን30 ሰዓታት ዝቐጸለን ግዝያዊ ምቁራጽ ተኽሲ ንፋሲካ ካብ ዝዛዘም ሒደት ሰዓታት ኣብ ሓያሎ ዞባታት መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ሩስያ ከም ዝፈጸመት ሰራዊት ዩክሬን ኣፍሊጡ ሓይሊ ኣየር ዩክሬን ኣብ ዞባ ኬቭ ከርሰንን ካልኦት ዞባታት ዩክሬንን ናይ ህጹጽ እዋን ኩናት መጠንቀቕታ ኣስሚዑ ከንቲባ ናይታ ደቡባዊት ከተማ ማይኮላይቭ ኣሌክሳንደር ሰንኬቪች ፍንጀራታት ተሰሚዑ ኢሉ ብዛዕባ ዝወረደ ጉድኣት ግን ዛጊድ ንጹር ኣይኮነን ሰራዊት ሩስያ ብዛዕባ እቲ ዝተገልጸ መጥቃዕቲ ዝኾነ ይኹን ርእይቶ ኣይሃበን እቲ ብፕረዚደንት ቭላድሚር ፑቲን ዝተኣወጀ ግዝያዊ ምቁራጽ ተጻብኦ ሰንበት ብኣቆጻጽራ ሞስኮ ፍርቂ ለይቲ ኣኽቲሞ ክልቲኦም ወገናት ነቲ ግዝያዊ ተኽሲ ደው ምባል ብምጥሓስ ንሓድሕዶም ይካሰሱ ኣለዉ ሶኒ ኣብ ሰዓታት ንግሆ ንርእሰ ከተማ ኬቭ ሓዊሱ ኣብ ብዙሓት ከተማታት ዩክሬን ዘለዉ ነበርቲ ብሰንኪ ስግኣት መጥቃዕቲ ድሮናት ሩስያ ብቕልጡፍ ናብቲ ኣብ ጥቕኦም ዝርከብ መዕቆቢታት ክኸዱ ካብ ሰበስልጣን እቲ ከባቢ መጠንቀቕታታት ተዋሂቦም ኣሎ እቲ ኩናት ንኸብቅዕ ድፍኢት ክገብር ዝጸንሐ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ብሰንበት ኣጋምሸት ሩስያን ዩክሬንን ኣብዚ ሰሙን ስምምዕ ክገብራ ተስፋ ንገብር ክብል ገሊጹ ነይሩ ተወሳኺ ዝርዝር ሓበሬታ ግን ኣይሃበን ትራምፕ ኣነ መራሒ ሃገር ኮይነ እንተተመሪፀ ንኩናት ሩስያን ዩክሬንን ብሓደ መዓልቲ ደው ከብለ እየ ኢሉ ነይሩ ኮይኑ ግን እቲ ኩናት ክሳብ ሕጂ ደው ኣይበለን በዚ ዝተቆጥዐ ትራምፕ ንመራሒ ዘለንስኪ ኣብ ቤተ መንግስቱ ፀዊዑ ኣዋሪድዎ ነይሩ ዶናልድ ትራምፕ ካብ ኣብ ልዕሊ ወራሪ ንተወራሪ ቁጥዐ ምርኣዩ ከዓ ንብዙሓት ኣገሪሞ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يزعصوني عيسجدن علي عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي